عليهم آمين سيزاغير أملاخنا زدمسجنا لهم لما أنت حبيبنا حالي زاغير كافينا إذا كافلكم يعني صحف قدس كفلي كما توصل أسرت حدا توصل إخو كلبي من حتى كم تصبحوا يسمعون شو ما أنت حدا عشرة زحمته حتى عشرين تيجي تسعور لما أنت سرعة أبزي أنت خبروا لكم تسعور ولا تزحمتكم سي تاني أنا مرسخو لكن نقول تاسي تاخذكم تسعور إذا تزحمتكم سي مرسخو تايسكو حق خزي أسمع عشان حتى أتبو أهلكم لو ما عندي عشان حتى ترى فينا خفيت شيء نقول أنا خمسة لنا خمسة السينما كان متحف بس هذا خلينا نبينا بدكلو سنة خالد سلينا نقال ما خكينا وقد ما توصل معه عسل حدا أو حدا جميل وخمسين كل دما يسوع عسل تغلط لك ما زمرتم إزازة مسودة أم كتماتهم كمهر مكسر كابو حارفة يوحنس أبيت ما أسر تخلو ولا قبل كريستوس سمعوا كابدك المزامور تخلت ليه تزمت سيل السخادي خويس كان خلص بينا بنو يسوع نبي سبحانه كلكم إذا تسمعون تريوان زلهم يوحنس نجروا عورات يريدوا حنكاسات يخدوا لبس أماتي نسوا أمامات يسمعوا موتات يسوع لدخلت دماغهم جاي يسبخ الله بعايز ينكف كعبتوي نساتهم مسكوا يسوع نتهم أكبات زبيب زعبا يوحنس كلهم جملة انت هيك تريدون برخاء وطعم بالفاس سويز بالشاط القلب ترى فري وطعم يسوع كراونتي زقت سيسلو يسوع كراونتي تخلص نوع أبايتي نجستات له من هذا وطعم نبي يخترينه وكابل بيقاس بالتي لكم عنه إذا بزعموا تتصحفوا المسير إنه أكل مخا مجدخا زتصرق ملأخي أكل مخا اللي خلوه بحق لكم عنه كابل استيكاب تولدوا كابي يوحنس مت مغزى عبي حدا كوي تنسى أما نقص السماء كنا تزن إسكاوي عابي كابزن يوحنس مت مقص علوي من قص السماء بحيلي تدفع له دفعت لما بحيلي زالف وامي كلهم نبيات أولي تنقص يوحنس تنبي كتعاملون تدلهم سي تخمت زلوا إلياس مسوي تسمع زلا إذن زلاته اسمع نزول بزمو بمنتهى كمسولين أبداعات أقميتهم نعرفهم سولو كل عيز مسل مو زلوهم نبتعنا فحنا لكم أيسعسعكم الكسنا لكم أي بخيكم يوحنس ما بس أيبلع عيسنتي قانينا لو يبلو ورسل مثلا يبلع عيسنتي إنه بلعن ستاي ويلن عرك توبة حتى أن يبلو تباب بدكات سلالات دغز يسوس لتن بزو حيلي زقبل لن كتماتات سلزي تنس حاكنا فنجمل ويلا خي كورازي ويلا خي بيت سايدا زي أبا خاتكن تقرب حيلي أب تيروسن أب سيرونا تقرب ترزقومسي كلب ما تخلينا حموهش تتعرسي فلم تنس حاليرا بمعال تفرد من عكاباتات تيروسن سيرونا كم زقبل يملكن الله نسأل ويا يسوس نزول صلاة ذاتهم زحتوا زي حاجتهم انت هيك تريدنا بلخاوة صعب سكيلومي نتيزة توقع عزنا يبعزو نتخص حجز قولنا يبقيا من سيلنا زغلو زسعبو زلو خسي انت يسلو زغونكي إلا حاجتنا لو معاد واي እግዚአብሔር ቅዱስ ቃሉ አማከልና ተባረከ ናስተለ
وقال كاس فترك حياة قلتها مسكنا كارنا وقزي أبير سخاء أو أزير بعزبالة سفراء خطبت بعبيتهم بقرمان بسلطان كأز مسلكا نزينا نملخ كان خبرك كان وقزي أبير بزمع التزي أتي حبيبنا خم كدوسان كمزبخا خمولد كاك نخاز أربنا وعملو خوصلس أبل كاي مسكنا نفسه كفنا بمنفس كدوس لزبارخ كان زلصنا كان زحجز كان تسفانا سلز حدث كاي وتمسك ونزل على مبلغ እግዚአብሔር نودما قال كما أكلنا اختباره باسم يسوع نسأل لنا قال كان نسمع عدل سلزر خلنا نوح እግዚአብሔር አምላክ ይበቃል ካድማ ክንብራህ ክንግናህ ክንማዓድ ተስፋ ክንረክብ ክንሕጎስ بوخ እግዚአብሔር ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ንምምሳል ክንዓቢ ስለትምህረና ይመስገነካ ነው ከም ቅሉዕ ገጽ ከም ብመስትያት ንኽብርኻ ክብሪ እግዚአብሔር ቃልካ ንነፍሶ ከፍና ስለዝሃብካና ይመስገነካ እጅኻ ቃልካ ማእከልና ባሪኽካ ሃበና ቃልካ ንምስማዕ ዕድል ዝሰኣሉ ኣብ ተፈላለየ ሸነኻት ናይ ዓለም ዘለዉ ኣሕዋትና ኣሓትናን ከዓ እግዚኣብሔር ይፅልየሎ ማለት ቅዱስ ቃልካ ኣብ ዘለዎ ክትእኸሎም ይፅሊ ወኣምላኽ እቶም ኣብ ጥፍኣት ዘለዉ ድማ በዚ ሓያል ዝኾነ ቃልካ ናብ ንስሓን ናብ እምነትን ክትመልሶ ብኡኻ እግዚኣብሔር ምሳኻ ክዕረቑ ንፅልየሎ ማለት ዘመን ህይወትና ሁሉ ክበረሉ ምሸትና ክበረሉ ብስም ኢየሱስ ኣሜን كبرنا عمل خيطهم. سلسلة زلوا معتي حبيبنا اليوم خلون كي ما توصل كذا قديم زبونكم كم زبلنا يومي خول. وتا يسوع كريستوس على زخف الذي كم اليوم. يوحنس أبيت ما أسرت خلوا. ولا يقبل كريستوس سميعه كابدك أنا زعمت كل تالي هو يلا. سلسلة يوحنس نمتى كم تأسر خلاتنا نفلتنا. تأسير خلوا جماعة حدا حتونا قوي تابعيكم عليه. إذا فتوزي يوحنس بلا أخلو كند المخنيات بقوا بركت كنفلتو تزيكا لنا جن بزحات أب كلت حسب كم زود غمززار تقدم حسب يوحنس نالبات أبيت ما أسرت ونسلزلو نقولها خالي أم مدري نايت مسيح تسمع زبز نبى سواء كأسل زمانه النبي كأسل زمانه أتي إذا تقبلوا تسمع من الوقت عطرات يرو عدنا يرو حول خل يلو يحسبوا إدخال أيما أيفان يوحنس بزعواز نجازي من تطلع ترى أين برد قل لك مزامرته أتي كمان زلوا مسيح كريستوس مخانو كمل كتلو أتسبقهم كأني بقوا كتعمامن لإخوهم زبن حسابون يهوي مالت إذا قيلوا تخيلوا كان يوحنس أبيت ما أسرتيزو يوحنس كأني كنت مزحف بس زلوا أتي كقدمتي مسيح زخيلت نبي خيلوا نابنا إسرائيل تجلس إسرائيل سلام مسيح بزح تسفلنا تقبل المسيح سلتي كنحنهم زلوا مسيح قالي بزح الناس مهاريون مسيح كابز تلعلي مسيح مسيح كنحنهم كم زلوا مسيح مسيح كل نجد كنقرأ كم زلوا زي فلت إسرائيليين كانوا حليف جريعتهم كم كسب زدنا قولوا ماله إنت مسيح مسيح من جست تخيل هو خايز زي أقول لداوي تسمع هو بقوله أبزفان كاز أمد ولدك إيو تسفى هو كله تسفى زغالي بزعمات المسيح وخامسة إلى رفض تسلو زغالي أبزفان أبو داويد زغمت حال النقوس يتقبين له رجز كأكرسوس أبزفان أبو يستقمت النقوس كل إسرائيل استتصبي ومتصبي كم تيناتو ما تحسس با من قصتي معاسخة تقنع إن أقول زحات وزن بر عينة كتومات سلسي المسيح زي مسيح إسرائيل كان بحلفي أبناء رومايان جزءات سلزموا مخاني زون رومايان جزءاتهم كاني بتي
نساتهم زأمنوا እግዚአብሔር ዝሃቦም ኪዳንን ሕግን ንኽመላለሱ ብዙሕ ተጻረሮም ዝነበሩ ከም ድሌቶም ከም ድሌቶም ከዓኒ ክኾኑ ዘይሕግዞም ብምንባሩ ትስዓት ኣዝዮም ነቲ መሲሕ ዝፅበዩ እዮም ነይሮም ልክዕ ከምኡ ከዓኒ ዮሃንስ መጥምቅ ከዓኒ ነዚ መሲሕ ከዓ ይፅበዮ ዮሃንስ መጥምቅ ካብ ነዚ መሲሕ እዚ ምፅባዩ ዝዘለለ ድማ እቲ ነቲ መሲሕ መንገዲ ዝኸውን ከም ዝኾነ ድማ ኣፀቢቆም ተረዲኡ ሓደ ግዜ ትዝክሮ ኢኹም ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 መፂኦም ሓቲቶም ብዛዕባ ርእስኻሲ እንታይ ኢኻ ትብል ነቶም ዝለኣኹናስ እንታይ ኢና ክንብሎም ኢሎም ምስ ሓቲቶምሲ ዮሃንስ እንታይ ኢሉ እዩ ዝብለና ኣነ ከምቲ ተፃሕፈ ማለት እዩ ኣብ በረኻ ዝእውጅ እንታይ ድምፂ እየ ይብሎ ክርስቶስ ኣይኮንኩን ኢሉ ባዕሉ ተዛሪቡ እንታይ ደኣ ነቲ ክርስቶስ ነቲ መሲሕ መንገዲ ዝኸውን እየ ኢሉ ተዛሪቡ ማለት ስለዚ ዮሃንስ መጥምቅ ኣገልግሎቱን መንነቱን ኣፀቢቑ ዝተረደየ እዩ ልክዕ ከም ኩሉ እስራኤላዊ ጥራይ ዘይኮነ እቲ ነቲ መሲሕ መንገዲ ክኾኖ ዘለዎ ኣፀቢቑ ዝተረደየ ብዛዕባ እቲ ብምፃእ መሲሕ ከዓኒ ንሱ ብዝመፅእ ብሓውን ብመንፈስን ከጥምቐኩም ኢሉ ከዓኒ ዝጨደረ نبي هذا وانقل بسكي سلز تزاربه كلها تلاحظون كم نفطر نهيرودوس بمنقد عمل سلزخه ويكأني نسو كأتوا زي كبؤ نسيت حوس سلز أتوا إذا نقدر زي أب جيجا كايو أب كلبي هيرودوس استزاربه هيرودوس لما سرتيو الذي أبيت ما سرتفايو يوحنس تايز حسب مالته ችግር የለም ተመሲሕ ከውፃን ምክንያቱም እሱ ስገዝአ ንሱ ናብ ስልጣን ምስ መፀ እዚ ሕጂ ኣብ ስልጣን ተቐሚጡ ዘሎ ሄሮድስ ኣብ ትሕቲ መን ክኸውን ኣብ ትሕቲ መሲሕ ክኸውን እቲ መሲሕ ተቃሊ እቲ ኣነ ቅድሚኡ ከይደ ዝኣወጅ ኩሉ ዝተዛረቡ ስለዚ ንሱ ከውፃእኒ እዩ ዝብል ተስፋ ክህልዎ ይኽእል ምናልባት ግዜ ኮይኑ ከይዱ ክኸውን ይኽእል ነዚ ከዓ ክልተ ካብቶም ደቀ መዛሙርት ናይ ዮሃንስ መጥምቅ እንታይ ኢሎም ማለት ዋው ቁርብ ዝተደናገረ ይመስላል መፅእ ዘለዎ እስካሪኻ ወላ ኻሊካ ኣናለ እግዚኣብሔር ህይወትኩም ክትሓልፉ ከለኩም እግዚአብሔር ዝሃበኩም ተስፋን ሓሳብን ኪዳንን ከምቲ እግዚአብሔር ዝሃበኩም ዘይከውን ክትሪእዎም ከለኩም ከምዚ ዓይነት ሕቶ ተሓትሩ ንቡር እዩ ይመስለኒ ሓቂ ስለዚ ዮሃንስ መጥምቅ ኣዝዩ ብእምነትን ብተስፋን ስለዚህ መሲሕ እዚ ተዛሪቡ ከምቲ ዝተባህለሉ ድማ ልቢ ኣቦታት ናብ ውሉድ ከምኡ ድማ ልቢ ውሉድ ከዓ ናብ ኣቦታት ክመልስ ዝተላእኸ ከምዃኑ ፈሊጡ ሰቢኹ ብዘይ ፍርሓት ከዓኒ ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ህዝብን ሰቢኹ እንተኾነ ግን ከምቲ ንሱ ተስፋ ዝገበሮን ዝተፀበየ ኮይኑ ኣለ ስለዚ ምናልባት ዮሃንስ መጥምቅ إذا حتى زين أبوي تعمل أهو ده يكون خلي مالتي كم ما ناي ما سرتي سفرة خويسي جنا قال ألو مالتي كل أنا سي إتذكر مين وخير زقبا زلني مسي حيكون كل مالتي له حاسب يخلي مالتي نتغدي مزبوطكم لبس أنا هذا كيلو هون نخلي نعدل أو ما سرت خوي ما نسبة ما أزخ حاسب خوي ويتاجر بنصور نتوم دكا مزامور تايلو عورات يريلو ዮሐንስ ታይሉ መሊሱ በለው ከልኩም እዝት ሰብዖን ትሪዮን ዘለኹም ዮሐንስ ገርዎ عورات يريو حنكاسات يخلو لبسامات يمسو صبامات يسمعوا موتات يسسو لدخاتات باونجيل سبحانه بايز انكف قابوس كم تا عيسى استصحف زلو اتمسيح مسيح ازي يزغبر ክርስቶስ ኢየሱስ ቃል ከምትተም ጽሑፋት ዝብሎ ነዚ ይፍጽማሉ ስለዚህ ኸይኩም ዮሐንስ ታይብሎ እዚ ይፍጽማሉ ስለዚህ በሐጻን ቋንቋ ማለት ያ አኔ ማለት አኔ ትመጽ ዘሎ ባይዜ ሊቀፍ ብጽዩ ኢሎ ምስከዱ ኢየሱስ ዘረባዚ ይጅምሩ ማለት ስለዚህ ምናልባት ሓደ ከማ ከልናስ ከምዛ ዓይነት ሕቶ እንተ ዝሓትት እሞ
لكن خمس قويت يسوع كريستوس جبره خالي ملسمس أخنان أتذكر هزبي بزعما يوحنس كحسب قبوي مات يوحنس أنا يتسبب غير يكونه أتخمن سوزلو ويلو أبرخاز أدرى نسل يكونه جنسية أنا من أمك ترسلوا السبب مو زت مغا مو أن كريستوس زمان كذا بعلو نسيو تكنشل عملاقي تزاري وسميوسي وإذا يوحنس مات مغدا كميجو زبل حدود لازم حتى تغني مات نزل مزحف سيد لنا نساتهم مسكوا بيسوس كتب زعبا من كيلو زعبا يوحنس مات مغدا سكت جميل كم زغاي يسوس نساتهم مسكوا يسوس نتوم كوبات زبي بزعبا يوحنس كلهم جميل نت أنت حساس بأم كملس أدرس كجبر يسوس الزارب زلوا يتمس يوحنس مات مغدا أتصدقوا سبيخك ميرك ميعيدك أتميق كاسي متزمت غلو نسخاله يقع إلو حاتيتو يوم أما أكل هزبي تحتو سبيع عمسي موز يوحنس بات مغزس لبعلو رقص إليا زي كون ازددانا قرس نعنا تمان تاي قبلنا إليو والتفولي يخل يوم تمزبي يدانا قرنا ليلو وإن رسو أتصدقوا زي تردو إيو وانا تقولوا بزعبا يوحنس كحسبي يخل يوم وإذا يسوس كريستوس قل بزعبا يوحنس بات مغ نقصور زخاني أستمر كم زين أنت هيك تبيونا برخاء وتعقم وإذا يسوع كريستوس زوج زوجي أتوقع زوج نجيب يزلوا يسوع سمعوا زلوا سبعة يسوع يوحنس متنا كسمعوا نبرخاء خمس وصول كافة زربا سمع الخجنا مالت أنت هيك تبيونا برخاء وتعقم يوحنس متنا على يسمعوا عبرخاء حكي يوحنس متنا عبرخاء يسمعوا بس حافظ سكوي زلنا نت عبرخاء زسمع زسمع يوحنس متنا كسمعوا هاني بزحات نبرخاء خير كفتم نبرخاء زغلو جمع لا بعد زمان في أن يسوع سمعوا زلوا قومي غير كميسي أنت تسمع لهم نبي يوحنس خشكم يلو يسوع حتى وصل زلوا تخت قولي هم نبرخاء زوجا بعد يوحنس مثلا نزوم سمعت زي أتوم نبرخاء زان بيلوبي مالك عاوزوا كسبق سمعوا ما يوحنس حجكن أبعيتهم ويكاني أبزارهم زتلانا جري زت تعرض عليه يوحنس بدنا كمسلوب يزني ويتا يسوع كريستوس أنت كتريهم نبرخاء زوجا بنفاس سسو زبل شامبكو أنت ويتا يسوع بنفاس سسو زبل شامبكو تخيل تدماني أنت كتريهم زوجا خميلو بلوس كراونتي زجيتسن سب زابها لازم تاي مالت نلبات سينكاري كتب له خلها أفت أبها هلاتي ترجموا خير رخبون خيرنا جن إذا سواتي أتوم كم تقدي نزولكم يوحنس مثلا كسر عزوز بار كسر عزوز خلوا كم توم بنفاس بس سسول زبد شامبكو كريم زوج رخلو زابها لازم مثالي أبها لا خوني غلي كلمتي مثالي أبها لا مرأي لاجن أب جماعة الروبا ويكا أب جماعة نيروبا بحرف أب يوردانس أزيل يومي زخانة شامبكو يبقول كم زنبرة يزنبرة أقولي هم أنهم أب كاب روبا شامبكو لا ويحبوا كل خجلمكم زم إسرائيل زنوركم صح جلودي إلا تنقلنا تقولكم على صح صبر ስለዚህ ኤቪደንስ አደረገ ማለት እዚህ ሻምብቆዚ ገለ خفال ናይ ገሊ ድማ ካብ ፍርቂ ንላዕሊ ወይ ፍርቂ ዝኸውን ትሕቲ ማይ ይዛኣቱ ስሩ እኳ ታሕቲ እንተኾነ ግን ገለ خفالو ኣብ ማይ ይዛኣቱ ገለ خفالو ካሊ ካብ ማይ ወፃእ ንሪኦ ማለት ኣብ ከባቢ ናይቲ ገምገም ድማ ብርቱዕ ማዕበል ስለ ዘሎ ወይ ከዓ ንፋስ ስለ ዘሎ በቲ ንፋስ እቲ ዝሻምብቆታት እንታይ ይኾን ማለት እዩ نابزن رجعت لو سوات زيادة ومتشر كزانا كلو نافت جم رواحيهم لذي شام بقول زخري أول كل وجه وده يسوع كريستوس بزعل شام بقول تيجون كتيريهم وجهكم ما يكون نزولهم زل قل يوحنس بقص مسلوكم ده لك أنت شام بقول بنفاس نابزن زبل يوحنس بقص بنفاس زي زدنا قري مسلوكم ده يزمس كونتكشوال الحكاية يعني يوحنس بقص حجي حتى وصل حتى
إذا يوحنس مطلق زي رؤسه زي تردو رؤسه كله كسرنا زي كونس لعنا زي سبقنا إيروس كم تسوس زبل شام بقدر مسلوكم يوحنس مطلق يزم مسجد تناقوي تيسوس يوحنس مطلق قوينا أنت تقول حاجة أبي ما هلو سلنا فاست تزارينا هذا قولس أبي فيسون كزارم كله بزعبات مرتي كزارم كله سيدي الحجي بتمرتي نفاس نفاس هاي يقول بحر الومال نيو نجوا لك قلبي أنت غير هون كم كله مالتي نقلع حدث ذكر كأي نقل إزي كم زي برينسيبل كاد حتى يعني كأي سمعك يززه على الحياة هاي سنة كاد حدث ساعات ملسيكها إزي كم زيو أنصار تقدم يزبل كان نجار إن كان نجار كان ما عارفان عدو كم زي كاني أيوة كان معها هم حكي أمنا نعلم قلعت هذه نعم نعلم قلعت من الحتم من الحديث نقول عبها لكوبي زبل كان حكي سعدا كان سنيحات سلام يا هذيك كم عايزام سنزي نفاس ده لا يقول بحر لو مالتي لو نجوي بلا كان بار يوحنس مطلق كاني بين نفاس يجي كنتي أب جنجن بحري سسوز بالشامبكو كله بار تمالي ددفينه خلكم سبكتوا سمعهم قال أخذكم قال زتت أمكم يوحنس مطلق كم تحج تحسبوا زلهم بنفاس زتفا أتحساسوا صغير أيكم أمزاول زيا تتحرك الخوف إلنا يا كي كون كأي يورجس أني أتايمونا جن أمزاول زيا هم مخانو يوحنس مطلق أقلقلوتن من اللوتن أيكيو أما سرتن كل يوحنس مطلق كتب مقوي تازغلن تاي بعد تحساسه بأمنته برجيته ديترمينانت بمخان وساني بمخان يوحنس مطلق أيدانك نزي نسخة كتبتوا زي البركة اتخاذ من هيرو بستايلو إذا يوحنس مطلق سبكتو نحنا خلتاني دول مسمون وزي تذكروا نحنا خلتاني دول زمرو قل وقنات حتيتهم مبارات يدمسكم يأخذكم يقول لغاية أزيو تبع بتزعمون بتزتردوا كأني أزيو صدق زخلة كأكل مقويتها زخدة أقل قالي ويكأني مجد سراجي يونير مالتي الفخلاي نحن حسكم نهار يوم كويكم كويتا يسوس كريستوس إزي زلزال وزول بحجي سلا يوحنس مطلق الفخلاي إذا حدثوا حطوا بلسلس كده أول تزجت أسدوا خايو وجب كدامي تذكروا كنت قصيدة بلسلس كده أول تزجت أسدوا زبد حاجات تذكراتكم سي يوحنس مطلق أنت يخدم كم زلبري حكي صعب كل سنة بلوتسور يوحنس مطلق أنت يخدم أبيك يقلب كم زلبري نكير الناس لازم إذا بلسلس كده أول تزجت أسد زغد زخدنو عينت سب كيكون يوحنس مطلق خدانو صغري تايلر يزلنا ما تسمع أخبار بعده كاب جمل صغري جمل سلذي بسنة ساعات زت سرها حدا كدان زسفي ويكاني كدان زعلم تتنجو تراققو بلاي زمننا قام قادم ماني فاشن ديزاين جيرو زسرح يقول أنا يوحنس مطلق كدان أبرها تخدري بعد يوحنس مطلق وإذا يسوع كريستوس بلسلس كداون زجت أسبلو إلو خزارة بكرة كمست خدلو سأبي يبزلو يلو أما أبا يتلاقي سهلو يوحنس مطلق تأثير زول الحجي أما هذا نبص كوني كون حاجة كوميدي
هنا ويقول ناي أسلا فميس كل خير يكون أنت أبيت لكوس ويد ما أبيت محبوس يوحنس متما حقن صدقن قال እግዚአብሔርን ስለዚህ ሰበኸኝ ማለት بعد يوحنس متما قال كمو غيرهم تحسبوا እንድሕዳ ኮይኖም ቃል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምኡ እንድሕዳ አደሊኹም አበይ ከድኩም ንኸቦ ሚሎ አቤት ነገስታት አንተ የዛሓተትኩም ከቶ እንታይ ትገብሩ መጽኹም ንጎይታ እንታይ ክትገብሩ ትስዕብዎ ኣለኹም ኢለ ዝሓተትኩም ካብዚ ዝተወስደ እዩ ማለት እንታይ ኢኹም ክትሪኡ መጽኹም ኢሎ ጎይታ ናብ በረኻ ዝወስደ ገለ ሰባት ድማ ኖ ዮሐንስ መጥምቅ ነቢይ ከዓ ዝበሉ ኣለዉ ማለት እዩ እንታይ ዳ ክትሪኡ ወፃኹም ነቢይ እዮም እወ ዮሐንስ መጥምቅ ነቢይ ንሱ ካብ እግዚአብሔር ዝተላኸ ነቲ ብእግዚአብሔር ዝተዋህቦ ሓላፍነት ኣገልግሎት ድማ ብትኽክል ዘገልገለ መንገዲ ዝኾነ ኢሎም ከዓ ዝሓስቡ ክህልው ይኽእሉ እዮም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወደ ነቢይ ጥራይ ኣይኮነን ኢሎ ዮሐንስ መጥምቅ እንታይ ካብ ነቢይ ከዓ ይበልፅ ካብ ነቢይ ይበልፅ ካብ ነቢይ ዮሐንስ መጥምቅ ዝበልፅ ዝገብሮ እንታይ ይኸውን እቲ ብዛዕባኡ ተጻሕፈሉ ንሱ እዩ ምስ በለ እንሆ ኣብ ቅድሜኻ መንገድኻ ዝፀርግ መልኣኽ ቅድሜኻ ልእኻ ኣለኹ ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ ኣንስቲ ካብ እተወልዱ ካብ ዮሐንስ መጥምቅ ዝዓበየ ሓደ እኳ ኣይተክስእ ኣብ መንግስቲ ሰማያት ግና እቲ ዝንእስ ካብኡ ይዓቢ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዮሐንስ መጥምቅ ተዛሪቡ ስለዚ ዮሐንስ መጥምቅ እምበኣር ኣብዚ ተደናጊሩሉ ዝመስል ኩነታት ክንሓስበው ከለና ዮሐንስ መጥምቅ ምናልባት ንእሽተይ ተደናጊሩ ክመስል ይኽእል እዩ ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ወይ ነገር ግን ዮሐንስ መጥምቅ ልክዕ ከምቲ ጎይታ ዝበሎ ነቲ እግዚኣብሔር ዝሃቦ ኣገልግሎት ብትብዓት ዘገልገለ ቃል ኣምላኽ እሱ ክዛረብ እንከሎ ንሱ ብርሃን ኣይኮነን ኢሎ ዮሐንስ ክዛረበሉ ከሎ ብዛዕባ ብርሃን ክምስክር ዳኣ መፀበር ንሱስ እንታይ ነበር ኢሎ ብርሃን ኣለ ስለዚ ኣነ ብርሃን ኣይኮንኩን ብርሃን ግና እርእየኩም ኣሎ ኣነ ክርስቶስ ኣይኮንኩም ክርስቶስ ግና እነግረኩም ኣለኹ ኢሉ ስለ ክርስቶስ ዝተዛረበ ንመንነቱ ኣብ ቅድሚ ክርስቶስ ክሪኣ እንከሎ ድማ ኣነሲ ስራኻ ሳኡል እኳ እንታ ክገብር ዘይክእል ክፈትሕ ዘይክእል እየ ኢሉ ብዛዕባ ርእሱ ቃል ዝርዳእ ሰብ እዚ ይመስለኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ኣንስቲ ካብ ዝተወልዱ ካብ ዮሐንስ መጥምቅ ዝዓቢ ሓደ እኳ ኣይተንስአን ዝብል ንክርስቶስን ዕቤቱን ኣፀቢቑ ዘርአየ ብርሃን እዚ ይመስል ኢሉ መንገዲ ዘርአየን ዝኸፈተን ዝፀረገን ስለ ዝኾነ ባር ኣሕዋተይ ብዛዕባ ዮሐንስ መጥምቅ እዞም ሰባት እዚኣቶም ክሓስቡ ከለዉ ዮሐንስ መጥምቅ ከም ሓደ ብንፋስ ዝድፋእ ሰብ ከም ዘይኮነ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብንጹር ኣገልግሎቱን ትምህርቱን ኣፀቢቑ ዝወደአ ከም ዝኾነ ብንጹር ተዛሪቡ ማለት እዩ ምናልባት እዚ ምሳሌያዊ ኣዘራርባ እንድሕር ኣርኢናዮ ዮሐንስ መጥምቅ እንት ዝበልኩኹም ኣዝዩ ተባዕን ኣብ ቅድሚ ንጉስ እኳ ዘይፈርህን ምንባር ኢና ንርኢ ማለት እዩ ነቲ ናይ እግዚኣብሔር ሓሳብ ከዓ ብዘይፍርሒ ዝዛረብ ነቢይ ማለት እንታይ ማለት እዩ ነቢይ ማለት ካብ እግዚኣብሔር መልእኽቲ ተቐቢሉ ከምታ እግዚኣብሔር ዝበሎ ዝዛረብ ሓቂ እግዚኣብሔር ብባህሪኡ ንህዝቡ ናይ ምዝራብ ብዕልፊ ኣብ እስራኤላውያን ልዕዳ ኢልና ብህዝቡ ናይ ምዝራብ ልማድ ስለ ዝነበሮ ነቢይ ብምልኣኽ እዩ ዝዛረቦም እዮም እዚ ነቢይ እዚ ከዓ እንታይ ዝገብር ካብ እግዚኣብሔር ድምፂ ይሰምዑ ሞ እቲ ዝሰምዖ ድምፂ ድማ
ناب تهزب تايقبرو يقربو كقربو كله قلنا تهزب يزطعمو ديو زغرب تنبي عيكونا እግዚአብሔር ከምዝቦ فبلي كدنا نحرت مليسنا اتهزبي كمزطعمو زسرعون ززاربون سبات غيرو اتهزبي بزي قدس እግዚአብሔር كمزتزاربو ززاربون نغات كانيو اتنبي ማለት ግን ልክ እግዚአብሔር ዝተዛረቦ ዝዛረብ ማለት ዮሐንስ መጥምቅ እግዚአብሔር ዝተዛረቦ ይተዛረብ ሰባት ቅበሎ ምናልባት ተሸግሮም ከሆነ ይኽእል ናይ እግዚአብሔር ሐሳብ ግን ሓንቲ እኳ ከይሓበ ነቲ ህዝቢ ተዛሪቦ ዮሐንስ መጥምቅ እዚ ሕቶ እዚ ናባና እንድሕር ኣብ ሜሊሴዮስ እንታይ ክርኢ ኢና ናብ ጎይታ መፅእ ኢለ እንተዝሓተኩም እንታይ ኢልኩም ንመለሱ እስራኤላውያን ክሳብ እዛ ሰዓት እዚኣ እቲ መሲሕ ክመፅእ ኢሎም ተስፋ ይገብሩ ስለ ዘለዉ እቶም ብጎይታ ዘይኮኑ እቶም ንጎይታ ዘይሰዓቡ እስራኤላውያን ተስፋ ይገብሩ ስለ ዘለዉ እዚ መሲሕ እዚ ድማ ኣብዚ መሲሕ እዚ ተስፍኦም ገይሮም ስለ ዘለዉ መንግስቲ ክሳብ ሕጂ ካብኡ ይፅበዩ ኢሎም ብዛዕባ ዮሐንስ መጥምቅ ግን ኢየሱስ ክርስቶስ ብንጹር መሊሱ ማለት እዩ እቲ ክመፅእ ዘለዎ ኤልያስ ንሱ ምዃኑ ናይ ዮሐንስ መጥምቅ ናይ ኣገልግሎት ዕቤት ድማ ብምግላፅን ነጊሩ ማለት ሽዑ ነዞም ሰባት እዚኣቶም ባእታ ኢሎም ብሓፃር ክትኣምኑ እንተደልዩኹም ሲሎ እቲ ክመፅእ ዘለዎ ኤልያስ መን ኢሎም ንሱ እዩ ሕጂ እቲ መልኣኽ ቃል ኪዳን እዩ ነቢ ሚልክያስ ክዛረብ ከሎ እቲ መልኣኽ ቃል ኪዳን እግዚኣብሔር ክልእኸልኩም እየ ምስ በሎ ሚልክያስ ምዕራፍ 3 ንሕዳር ኢና ቅድሚኡ ግን ዝኸይድ ፀራጊ ከም ዝልእኸሎም ነጊሮ ማለት ትንቢት ሚልክያስ ንሕዳር ቢብልያ ከምኡ እዩ ዝብል እነሆ ኣነ ንኸይድእ ካለኹ ንሱ ቅድመይ መንገዲ ክፀርግ እዩ ብኡ ከዓ እዩ እቲ እትደልዮ ጎይታ ናብ መቕደሱ ክመፅእ እዩ እቲ ትናቕፍኦ መልኣኽ ቃል ኪዳን እነሆ ይመፅእ ኣሎ ይብል እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ኢሎ ምዕራፍ 4 ንድሕር ከዓ መሊሱ እንታይ ዝብሎ ነቲ ኣብ ሆሬብ ንኩሎም ህዝብታት ክኸውን ኢለ ንሙሴ ባርያይ ዝኣዘዝክዎ ሕጊ ስርዓትን ፍርድን ዘክርዎ እነሆ እታ ዓባይን እተፍርድ መዓልቲ እግዚኣብሔር ከይመፀት ነቢ ኤልያስ ክልእ ኮልኩሜ ኣነ መፅአን ምድሪ ብዘፅንት መርገም ከይወቕዓስ ምስሉ ኣቦታት ናብ ደቂ ልቢ ደቂ ድማ ናብ ኣቦታት ክመልስ እዩ ኢልዎም ስለ ዝነበረ እግዚኣብሔር ንህዝቡ ከምዚ ዓይነት ተስፋ ኣትይሉ ስለ ዝነበረ ህዝቢ እንታይ ይፅበ ዘሎ ማለት እዩ ነቢ ኤልያስ ክገብር እዩ ክመፅእ እዩ ዝክሮ ተናኹምኩም ኣብ ዮሐንስ ምዕራፍ 1 ከማ እዮም ሓይቶም ንስኻሲ ኤልያስ ዲኻ ጎይታ ምስ መፀ እውን ገሊኣቶምሲ ንየሱስ መን እዩ ዝመስሎም ነይሩ ካብ ምንታይ ተላዒሎም ግን ኤልያስ ዝብሉ ዘሎ እዚ ትንቢት እዚ ስለ ዘለዎ እቲ መልኣኽ ቃል ኪዳን ቅድሚ ምምፅኡ እግዚኣብሔር ቀቅድሚኡ መልእኽተኛ ቀቅድሚኡ ዝኸይድ ፀራጊ ክልእኸሎም ነጊርዎም ስለ ዝነበረ ስለዚ ስለ ዮሐንስ መጥምቅ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዚ ስብከቱ ወዲ ዮሐንስ መጥምቅ እምበኣር ክንድዚ ዝዓይነቱ ዕቤት ዘለዎ ኣገልጋሊ ዕቤቱ ከዓ ብምንታይ ተለኪዑ ከምቲ እግዚኣብሔር ዝበሎ ብምዃኑን ብምግልጋሉ እንዳኣንበረ ካልእ መለክዒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይኮነ እግዚኣብሔር ሓደ ማንዴት ሂቦ ንሱ ድማ ደቀ ቅድሚ ጎይታ ኸይዱ ንህዝቡ ናብ ክርስቶስ ምእንቲ ክመርሖም ብንስሓ ከጥምቖም ንስሓ ኣገልግሎት ገይሩ እቲ ኣገልግሎት ፈፂሙ ድማኒ እታ ናብ ቤት ማእሰር ዘእተወቱ ኣገልግሎት ከዓ ንፈልጥ ኢና እግዚኣብሔር ከምዚ ኣይፈቱን ኢሉ ከዓ ከም ነቢ ናይ እግዚኣብሔር ድምፂ ስለ ዘስምዕ ናይ እግዚኣብሔር ድምፂ ስለ ዝኣወጀ እዚ ነቢ እዚ ናብ ቤት ማእሰር ተኣትዩ ስለዚ ኣምላኽ ኣብ ሰማይ ኮይኑ ክሪኦ ከሎ እቲ ቀቅድሚ ጎይታ ዝኸይድ ልኡኽ ወይ ከዓ ድምፂ ልክዕ ከምቲ ዝተባህለሉ ዝወደአ ኣገልጋሊ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዮሐንስ መጥምቅ እምበኣር ዝሰብክ ዘሎ ታይሎም ናይ መፅሓፍ ቅዱስ መምህራንና ነዚ ስብከት ዝታይ ዝብሎ ካራክተር ስታዲ ይብሎ ሓደ ኣገልጋሊ ብዛዕባኡ ትሰብኽ ማለት እዩ ስለ ሐዋርያ ጳውሎስ ከመይ ነይሩ ካበይ መፅኡ እንታይ ገይሩ እንታይ ኣገልጊሉ እንታይ ኣስተምህሩ ኢልካ ትሰብኽ ማለት እዩ ካብ ሐዋርያ ጳውሎስ ድማ
እንታይ ንምሃር ሓቂቅ ከምስ ከተሰምዑ ትፈጥሩ ኦማ ዮሐንስ መጥምቅ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማስ ለዮሐንስ መጥምቅ ከምዚ ዓይነት ኣገልግሎት እዩ ዘገልግል ዘሎ ማለት ዮሐንስ መጥምቅ እቲ እግዚአብሔር ዝሃቦ ሕድርን ሓደራን ብትክክል ዘመሓላልፍ ዝፈረዶ መስለኩም ዮሐንስ መጥምቅ ኣይፈረድን ዝፈረዶ ብለኩም እንከሎ ኸኒ ሄሮድስ ዘይፍርሖ ማለት ማእሰርቲ ዘይፍርሖ ማለት ነቲ እግዚአብሔር ዝሃቦ ማንዴት ብትክክል ገይሩ ዝሓለፈ ካብቲ ዘገርም ድማ ብኣገላልፃ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ኣንስቲ ካብ ዝተወልዱ ኮይኖም ክንደይ ነቢያት ካብ ኣንስቲ ተወሊዶም ብዙሓት ካብ ኣንስቲ ካብ ዝተወልዱ the highest rank ጎይታ ከቐምጦ ከሎሲ ዮሐንስ መጥምቅ ኣቐሚጦ ኣምላኽ ከምዚ ዓይነት ናዳ ይሃበና መንግስቲ ኣምላኽ ኣብ መንጎ ሰባት ናይ ምውድዳር ፕሪንሲፕል የብላ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እከለ ካብ እከለ ይዓቢሉ የወዳድራ ኣይኮነን ዘሎ ትሕትና ዮሐንስ መጥምቅን ከምቲ ነቲ ቃል ምንባሩን ግን ንዮሐንስ መጥምቅ እንታይ ኣቢልዎ ዓቢ ኣቢልዎ ክትኣምኑ ተደሊኹምሲ ትኽመፅእ ዘለዎ ኤልያስ እዚ ንቁልፁ ነጊሮም ጎይታ ባርዞም ሰባት እዚኣቶም እንታይ ክፅበዩ ማለት እዩ ስለዚ ድሕሪ ዝስብከት እዚ እዚ ተጠራጢሩ ዝመስለና ዘሎ ዮሐንስ መጥምቅ እሞ ኣኒ ልኡኹል ኢኹ ዝሓተተሲ ጎይታ ዝኣክል ከምዚ ገይሩ ድሕዳ መስኪሩሉ ተጠራጢሩ ማለት እዩ ወይ ከዓ ምናልባት ኣብዛ ሞት እዚኣ ተጠራጢሩ ክኸውን ይኽእል እዩ ትክክለኛ ቃል ተጠቂመ ታብ ጥርጣር ትብልሲ ግዜኡ ድሕዳ ተጠራጢሩ ኮይኑ ዮሐንስ መጥምቅ ግን ሕጂ እኳ ከምኡ እንተኾነ ኣገልግሎቱ ግን ብትክክልን ከምቲ እግዚኣብሔር ዝሃቦ ዝወደእ ስለ ትቆልዑ ዶ እግዚኣብሔር ዝሃበኩም ኣገልግሎት ከምቲ እግዚኣብሔር ዝፀሓፈልኩምን ዝደልየን ኮይኑ ክትውድእ ኣሜን ይኹነልና ካብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ተስፋ ይብልና ኣሎ ማለት እዩ ካብ ኣነ እስቲ ካብ ተወልዱ ካብ ዮሐንስ መጥምቅ ዝዓቢ ሓደ እኳ ይተንስአ ምስ በለ ኣብ መንግስቲ ሰማያት ግና እቲ ዝንእስ እዩ ዝብል ሓቂ ካብኡ ዓቢ ናይ መንግስቲ ኣምላኽ ፕሪንሲፕል ትፈልጡ ገሊኣቶም ፓራዶክስ እዮም ዝብልዎ ንምንታይ ፓራዶክስ መስሊ ክትልዕል ድሕር ዳኣ ደሊኻ እንታይ ኢኻ ትገብር ብናይ እዛ ዓለም እዚኣ ተሓሳስባ እዛ ንፈልጣ ዓለማ ተሓሳስባ ክትልዕል ተደኣኹምካ እንታይ ኢኻ ትገብር ትልዕል ሓቂ ብናይ እግዚኣብሔር ተሓሳስባ ግን ክትልዕል ተደኣኹምካ ዮሐንስ መጥምቅ ድማ ክልዕል ምእንቲ ኢሉ ይኮነን ትሒቱ ኣገልግሎቱ ግን ኣነ ክትሕት ኣነ ክንእስ ንሱ እንታይ ክገብር ይግብኦ ኢሉ ክዓቢ ይግብኦ እዩ እቲ ዝተዋህቦ ሕድርን ኣገልግሎትን ሰቢኹም ወዲኡ ዝኸደ ሰብ እዩ ብሓፃር ነገር ከረዳእኩምሲ ምፅኢለሲ ጎይታ ኢየሱስ ይመፅእ ዶ ኣይመፅእን ኢለ ኣብዚ ማእከል ጉባኤ ሓቲተ እንተዝኸይድ እሞ ብድሕሪሲ ተዝኸይድ ኣለ እንታይ ምሓሰብኩም ዋዕታ ዝሰሎ ምስሊ ሓቂ ኣማኒድ ይበልኩም ሓቂ ምክንያቱ እዚ ንኩሉ ሰብ ዝርድኦ ነገርሲ ንምንታይ እዩ ዘይተረድኦ እዮም ክትብሉ ማለት እዩ ዮሐንስ መጥምቅ ድማ ልኡኽ ልኢኹ ከምዚ ክብል እንከሎ እዞም ሰባት እዚኣቶም ብዛዕባ ከምኡ ክሓስቡ ግን እዮም ኣሓቲ ሓደ ነገር ይኸረዳእኩም ደ እግዚኣብሔር ብዝሓፀፀልናን ከምቲ ክንኮኖ ዝግባአናን እንድሕር ደኣ ነቢርና ኣምላኽ ብዛዕባና ዝህቦ ዘረባ ኮመንት እንታይ ዝኸውን ማለት እዩ ልክዕ ከምዚ ዝኸውን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሓተቶ ሕቶ ድማ ክንሓስቦ ፅቡቅ እዩ ማለት እዩ ትሕት ኢሉ ናብ ቁፅሪ 16 ክኸይድ እዩ ነዚ ወለዶ እዚ እሞ ብምንታይ ክምስሎ የሊ ጎይታ ኣብ ዕዳጋ ተቐሚጦም ንዕሩኹም ዝፅውዑ ቆልዑ ዝመስል እሞ ዝብልዎም እምብልታ ነፋሕናልኩም ኣይሰዕሳዕኹምን ኣልቀስናልኩም ኣይመኸኹምን
ዮሐንስ ማመፀ አይበልዕ አይሰቲ ጋኒና ሎ ይሁን ወሰብስ መፀ ይበልዕ ሰቲ ኖ በላዕን ሰታይ ወይንም አርከተ ገውትን ሓጣንን ይሁን ጥበብ ብለንካ ሰበብ ይሁን ወይ እዚ ምስላዚ ወይ ካኒ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝዛረቦ ዘሎ እዚ ወለዶ እዚ ጎይታ ከመይ ኢኻ ትምስሎ ኢልና ንጎይታ እንድሕር ሓቲትናዮ ብንፁር ጎይታ እንታይ ኢልና እዚ ወለዶ እዚ ከምዚ ገይረ እዩ ዝምስሎ እዩ ካልኣይ ኣይኮነን ተወለዶ እቲ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሰምዕ ዘሎ ስብከት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሰምዕ ዘሎ ማለት እዩ ከምዚኦም ዝመስሉ ኣብ ዕዳጋ ተቐሚጦም ሲ ንዕሮኹም እንታይ ይገብሩ ይፅውዑ እንታይ እዮም ዝብልዎ እምብልታ ነፋሕናልኩም ኣይሳዕሳዕኹምን ኢሎም ኣልቀስናልኩም ካ እንታይ ይገበርኩም ኣይበኸኹም ኣብ ዓድና ብሕልፊ ብዚ ኤክስፖ ገለ ክኸውን ከሎ ትዝክሮ እንተዳኣኹም እዚ እንታይ ከበሮ ዓይነታት ከበሮ ይመፅእ እዩ ሓቂ እቲ ዓይነታት ከበሮ ኣወቃቕዓ ኣለዎ ንባዕሉ ማለት እዩ ገሊኡ ከበሮ ክውቃዕ እንከሎ ናይ ምንታይ ምዃኑ ይንገር ማለት ንኣብነት ናይ ሓዘን ታ ከበሮ ኮሳ ኣወቃቕዓ ግን ንሓዘን ይኾን ስለዚ ክትእውጅን ከለኻ ኣብቲ ዓዲ ብምሉእ ክትእውጅን ከለኻ ኣብታ ላዕሊ በራኽ ውፅእ ኢሉ ሓደ ከበሮ ዝወቅዕ ማለት ይወቕዓ ኣወቃቕዓ ናይ ምንታይ እያ ናይ ሓዘን እያ ኣወቃቕዓ ናይ ሓጎስ እያ ኣወቃቕዓ ናይ መርዓ ኢሎም ድማ ህዝቢ ሪኣክት ይገብር ማለት ከምኡ ሰሚዕኹም ኣለኹም ከምኡ ኢሎም ማለት እዞም ሰባት እዚኣቶም ድማ ብእምብልታ ተመሲላ ዘላ ማለት እዩ ኣብ ዓድና ናይ እምብልታ እንዳረገለ ይፍልጥ ግን እምብልታ ይልፋሕ ሞ እቲ እምብልታት እሲ ድምፁ ናይ ምንታይ ናይ ሓጎስ እዩ ስለዚ እንታይ ኻ ሪኣክት ትገብር ንሕዳ ናይ ሓጎስ ኮይኑ تسعنا ويكاتحوكو سبحانه عندنا احنا حزن كل خير تلك اسكما يتمزلنا قويدا يسوس كسوس لازم لازم ولا لازم مسلو لكن كمتي اما اكل علاقه تقميتهم عكسنا لكم ايوه خفوا انبلتا رفعنا لكم اي سعسعكم من زعينتكم رياكت زي قبل ولا كم يقرنا نتلتاتينا يوحنس ما مزيني አይበላ አይሰቲ ጋኒና ነው ተፈጥሮ ክትሰምዑ እንደደለካ ሓደ ነገር ከምዚ ትሰምዑ ሆንጋ ክትጸን ሓደ ነገር ክትሰምዑ እንደደለካ ከምዚ ትሰምዑ ሆንጋ ክትጸን ዮሐንስ መጽ እንታይ ነው አይበልዕ አይሰቲ ሁሉ ባይፎም ታያለው በረኻ ዘብሎ ዘሎ ቆደም እንታይ ይግ ማለት ነው ጋኒና ነው ዮሐንስ መጥምቅኮ ብዛዕባ ብልዕን ብዛዕባ መስተር ኣይኮነን ነበር ኸውፁ ይበልዕ ኣይበልዕን ኣይኮነን ዮሐንስ መጥምቅ ትርአ ዘሎ ዮሐንስ መጥምቅ እንታይ ይሰግር ዋ ሓዲጎም ከተማታቶም ሓዲጎም ናብ ዮሐንስ መጥምቅ ክሰምዑ ኣይወፅን ግን እንታይ ምስሎም እዚ ሰብኣይ ይበልዕ ኣይሰትን በቃ ዘይበልዕ ዘይሰት እንታይ ጋኒን ስለ ዘሎ ዮሐንስ መጥምቅ እንታይ እንደ ይተሓትት ጎይታኹም ይዝብ ዘሎ ዮሐንስ መጥምቅ እንታይ እዩ መልእኽቱ እንታይ እዩ ትዕሱ እንታይ እዩ ተዛሪቡ ንሓን ዮሐንስ መጥምቅ ኣይበልዕ ኣይሰትት ጋኒን ኣለዎ እስኪ ወዲ ሰብ ከዓ መፂኡ ሰቢኹ እዚ ክስማዕ ዘለዎ ኣይበሉ እንታይ ኢሎም ወዲ ሰብ ከዓ መፂኡ ይበልዕ ሰቲ ዓርኪ እንታይ ኢሎም ኻ زولو لازم يقولها خمسة يسوس رياكت زي قبل ولا انبلتاخر في حل خلها هاي سعسع دمس ملكاس كتسمعوا خلها هاي قوي عينت ሃይማኖታውን ማሕበራዊ በሓፈሻ ድማ ፖለቲካዊ ኩነታት ናይ እስራኤላውያን ኣብዚ ግዜ ዝትዳ ሪኢናዮ እስራኤላውያን እቲ መሲሕ ኣፀቢቑ እዩ ዘድልዮም
أنا تخبص كله حركة وتصنع لهم سلسة أموز نور الصبي وهاز نور حتى بيزقوا بواقع حتى ما يوصل وازلو نسو نهزمو كابحاتهم تايقوا بيزبل كان حنوميو حكي يسوس تبعنا يقول نسو نهزمو تايقوا كابحاتهم كان حنومي ስለዚህ ኤክስፔክቴሽን ላይ ዘውሳዚያ ዘመታይ ነው ማለት ካፕቲ ናይቲ አፕቲዚቲ ዝነበረ ፖለቲካዊ ብምሕዳር ሓራ ወጾም ንጉስ ስለሰው ማለት ዝመስል ለግ ስለዝመጽ አብዝፋና ቡዳት ስለዘፈት ካብ ሽግሮም ከላቆም እዚ ጥራይ ነው ማለት ነቲ አታሐሳስቦም ኣብ ምድር ጥራይ ጽፎም አሁን እቲ ለቦና አዳም ካብ ገነት ኤደን ዘባረሮ ዝኸፍአ ሕማም ምስ ኣምላኽ ዘባኣሱን ዘጻልኦን እኮ ሓጢአት እዩ ኣይኮነን ክብሪ ኣምላኽ ንኸይርኢ ገጽ ኣምላኽ ንኸይርኢ ውፃእ ተባሂሉ ካብ ገነት ኤደን ክሳዕ ዝስጎም እሞ ከዓ ንኸይምለስ ምስ ናይ ተንበልብል ሓልሃልታ ሴት መልኣኽቲ ዘቐመጠሉ ምኽንያት እኮ ሓጢአት ዘይኮነ ስለዚ ሰብ ብሓጢአት ተኣሲሩ ከሎሲ ካልእ ዓይነት ምፍታሕ ይፅበ عيني حاش بحاجات كاف حاجات تفتحك بغالة تتأثر كابي حاش ويس بحاجات تفتحك بانسا زي ترجم بحاجات تأثر كا بغالة تتأثر كابي حاش ويس بغالة تأثر كابي حاجات تفتح تبب دم طيب زي ترجع لزنبر التقصير إذا أبها لازم بحل في أب إسرائيل مقارنة أبت جريخ لا جريخ في السفلة لا جريخ سنة حسب بزي حلو أب زنبر أيديولوجي بزي حلو زنبر طبعا بدك تصدقات مالت أب قلبليو في الجماعة زينهم طبعا بجريت صدقات زبليو معلومي تموزو طيب مالت طبعا كله كهل فلتات كله كهل طبعا كا بجبر الحاجة زي السنة هاجم تبقى ناتي سلازم زم ساعات زيادة كفولت أقول يوم وقت مسيح مسيح كمان حتى تبي الكلامسي نقول سابي زولة الكاسي عتبيت ليه إفراطا تي اليوم كاب تبيت على اليوم تايقولوا عم تاي زولة عبيت ليه زولة كل يوم يا أنت كامس أكشن ده زيرو كنز سماخ سبكت يوحنس مطلق سبيخو كنز سماخ سبكت يسوع كريستوس سبيخو إن حتى أني زيت لويتهم إن حتى زيت لويتهم كن نفلتنا إنهم ده حاسبوا هنا قلت يسوع كريستوس بنص تايز بلوزنا أوكي تبغى بالكم زأنا تبغى بنيبلكم justify تكون تخل كتر مسخروا تقول تبغى بنيبلكم لمتى نتابعكم بمتى يصير زي السنة هما بقبل زي السنة فهذا ما فهم سمعت امبلتها من فحق كل فلتنا يقولوا ماني امبلتها بستنى في حاجة زي السرعة ما من قصد مسكون فلتنا هندزي درامس كنزة هندزي هتوقعكم هم نقول كم هو كعم كلهم وده يسوع كريستوس مبارك نزي ولا نزي نتي يسوع زتم على السوق ولا لا كم زوجي كنيسة حاضر غير بكم زوجة الزمان بهذا واقع قوية ريتو هذا ولا دويو أكيد كومنت الزمان عن سبس خمس لين هذا سبسي تتزارك على فلافل لك السقم تبقى النبلك أنت هتخلط بلني أكيد بزوج زارب ستحت تايز خلف في الفلور the same person سقطت كذا يبغى ومن خالد كومنتاتر زخونه ولا انت يتزاري يخبار ذو الواحد ما نقولها خبا يزول زول يقول اساتي ارحت علي لهم انت هي يزول زول يسمع سبزو تزول مغناي بعد قويتا يسوع كريستوس استمر بخمسي وديو تاي بدحرزي يسوع لتن بزو حيز جبر لنا كتماتات سلزي تنس حقق فنجمر ويلا خكورازي ويلا خبيتها سايدا إزي أباهات كن
التجربة حالي أبتروسنا أبسيرونا تجيبوا تزخونسي قدم ما تخلينا حمخش تنسيفا متنس حاليا ومع التفرقنا كباتاتن متروسنا سيرونا كم زقلل يملكوا ناي نسحة سكت سريعا زتنس حمالت إذا كتما زيادة وإذا يسوس مسلمتاي ولا درنا مستنى ينسحة سكت كي سمعة عدل زي الخبر سلا عدل سكي حالي نقرأكم أملاح بزح عدل يبنى حكي تفعل لي عينة عدل مال نحب يتطقمنا كل ساعة إكزابير نزي نتقامنا بمنتهي وخلنا عنا زفتن بتوم تتقوم لوي بتوم عدل زيكم إكزابير كوب إسرائيل نانسي داي توهيبو كيدان توهيبو نقول إذا خسعبو كنزبي تمريسو انتحاري كاو حالي فوتما نا إكزابير أمباسادرز كوينو نهزابون كيترفل برهان كخونيو إكزابير دليوم نيرو مالات نهزاب برهان كخونيو إسرائيل عندهم كمو خبروا يترفسي نخال برهان كخونيو يترفسي لا تستطيع أصدوها عددها ما يتطعمون بس عارف بس كزاري من كل شعور إكزابير بمتاي كير خلناكم يزبط بخالد زوال أزدوي بقوانوت كير خلناكم يزبط تفضلوا عدل أملاخ يبكى أنت لا زين تقول أملاخ بخالد كير خلناك هاي تزارنا المكفي إذا عاتهم انتهي إلا إن أندريوز اللي نخسر حج إذا كان عنا انتهي لا هاخذ مرة واحد سطور أوكي زم سوات زياتهم نقولتا ليوحنس بلوا بهم ترديهم أيفان يوحنس بلوا إزي مثل قويتا سبيه أرديو نجيرو سنت ولو تدمع كان إزي مثل قويتا نجيرو أنا من سيدنا نحطها تمني سناسي عنده إذا حالتكم حتى حجوك حالتكم انتهي لهم قويتا تسعوا إزي أبيوتنا لتقنخ حتى زلنا حتى ومن تاكلكم نقويتا مخالم فليتنا كنسعوا ويزد مغيراتو قويتا مخالم فليتكا زي مسعب سلزلو يوحنس مدما إلوكم إيه نشتي تدرنا بيو خول خير ግን እግዚአብሔር ንምድ ነገርና ከመይ ይሪኦ ማሐስብኩም ትፈጥሩ على ጊዜ ተዳራገሩ ከመይ ይኾን ይኸውን ኢልኩም ተሓስቡ ኣብኩም እዋን ሕቶም ምሕታት ንጎይታ ጽፎ ካብ ቴክስት እዚ ሱዳን ማለት ተኸመት ዘሎ ንስኻና ኮን ካን ኢልካ ተሓትት ማለት ሽዑ ጎይታ ها እንታይ ይብለካ ኣክሬት መስማ ወሞዝ ኮን ሕሙማን ሓዊሎም ሓንካሳት ኮኑ زوم دخاتات كأ ومجيل صوت حلو. فلازم تمسح إزاي زكاة هو ماني تمسح كرت ما تسمع. أملاخ ناتنا داوتس من أنا مترقع كثرة كردوز بالبوت. تذكر يوم أمونغو زوج زين بلون أمونغو ماريام أمونغو زكارة سنزنبر فيلم. فكنت يوم نفسك حريز مسح حاجة. ودت ولدي خمسة واحد زكاة سنتين. إذا كمل يخون أنا عدمي وقصير حكي. شو؟ إذا قال قويت أصل زي أمريكا يبغى قال قويت أصل زي أمريكا كم زخت كوني خير عباس كوني خير لما أنا أمكن نتايبه إذا كمل يخون قال مريم. جاوب ما نتحكم مثلا نفسي بناء سواء أمره سويتي سواء كيف نقدر كمل أتولد حتيتا. قلت لي؟ ስለዚህ ንዳውት ንምጥርና ንኣምላኽ ተሓፍቱ ትኽእልኻ ኣብ ህይወትኩም ብኸምኡ ዓይነት ጎደና ተሓልፉ እንድሕር ሃሊኹም ኮንኩም በመዓልቲ መፅሓፍ ቅዱስ ሓደ ተስፋ ይበና ማለት እዩ any kind of doubt ድሕር ሃሊኩም ኮይኑ ንጎይታ ሓተቱ ጎይታ ክመልሰና ዝኽእል ከምኡ ዓይነት ሕቶ ናብ ኣምላኽ ምቕራብ ማለት
እዚህ አይተረዳን ልካን ጎይታ መፍታት ማለት ዘይት ማለት አይደለም እግዚአብሔር ከመይ ነው ገብሮ ከምጽሪ ያምኑ ይኻት ግን ከመይ ነው ከምጽሆን ግን አይተረዳን ልካን ጎይታ መፍታት ባህልና አይደል ስለዚህ አብይወትኩም ዝኩና አይነት ምጥርጣን ተረዳህን ይኩ በጎደናታት አምላክ ከመይ ነው ስለዚህ ሓደ ጊዜ ተጠራጥዩ እግዚአብሔር ዘአክል አብይ አምላክሲ አምላክና ይናበሉ ግን ብዙሕ ጸበባል እንኳን አሊ ብሳቶም ንእግዚአብሔር ብዘይ ክብር ካባታቶም ከአሊ ዝገድደን ዝኸፍአን ርክሰት ብዝገብር ህዝቢ ይምርሩ ሞሽ እንታይ ነው I think ዛ መገድዳስ ንአምላክ ታይ ኮይና ተያደላዩ ተሓቢኣት ያዘናዩ ተጣራጢዮ እግዚአብሔር ግን ሓይሉን ስልጣኑ ቅጽሙን ክነግሮም እንከሎ ኣብ ኢሳያስ ምዕራፍ 4 ሁላትና ንፈልጦ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ክነግሮም እንከሎ ወሰናት ምድሪ ዝገበረ እግዚአብሔር ከምዘይደክምን ከምዘይህለን ኣምኡ ከምዘይምርመርን ኣይሰማዕካ እንዲኻ ኢሎ እዚ ከይትፈልጥ እንዲኻ እስራኤል እዚ ክፈልጥ ኣለዎ ባርሓተይ ሓደ ነገር የኸባላትዓኩም ሆነስትሊ እምነት ክርስትና ኣብ ገለገለ ጎደናታቱ ከመይ ይሆን ከመይ ይሆን እቲ ዓማጺ ክስስብ ኣሳፈሩ ሊሆን ሓቂ ሓቂ እቲ ዓማጺ ክስስብ እቲ ብጽድቅን ጎይታ ዝስዕቦ ግና ክደንን ርዩ ማለት ከምኡ ክትርኢ ከለኻ እንታይ ኢኻ ትብል ኣነ ናሰዓብኩታ ጎይታ ከመይ እያ እዛ መንገድኻ እዛ ጎደናኻ እንታይ ኮይና ዘላ ኢልና ክንሓትት ይከኣል ኤኒ ካይንድ ኦፍ ማለት ኣብ ቅድሚ ጎይታ ኣቕርቦ እሙኒ ጎይታ እግዚአብሔር ከኣኒ ከም ዝርዳእና ገይሩ ክመልስና እቲ ካልኣይ ብመዓልቲ ሃረብ የለ ኮይኑ ድሓን ሃረብ የለሽ لهاس مقاط خاص منه قريبا تخلع نابوي تعمل أنا سلاح هذا نقدر نقدر أبزي أحنا والله الصبح مرات صباح ننتي صبح خنام هذا قال سيد أنا مسعلم من تغير فرد دي بعد مسعلم كابل فرد حجي تتوقع أصلا بالصبح هو أنت قبل نتينا إلا سلف سكرنا ليس يوزع حتى حتى كتصاب وين تطول الكاس لذا عملت بويتاس إلك سكين موتيفيك في الشغل هيك قبل كل نتي بالكامل فتاش صبور بزح ريزن السلزلون يقول يسوع كريستوس بلي عمل سفيون زصعبوا خبزلون بس هاي لنا حكي بحرق تسكر تغيرها دولة عكاسة بتحرقك بحرق تسكر تغيرها ويتا يسوع كريستوس نهارات كمان غير ليكم معرفش شي واحد سيزارب زلو مثل أخو بحري حزام بحري جلابه حزام لا بكفرنا هم بيتا سيجيبهم مالت ويتا بنص يسوع بنتاي فتوى مسيبك معي تامزو أبكم باركة تامزو أبكم باركة إذن لك صبوغ من تخلق سألكم لكم سلازم الأخمن زتقبكم للمبار كابايتي مرت سلازم الأخمن يكون من على نقدر له حاتكم حال حد يجي بالعلم السر ولا لا تعرف أنا مخونته لكن بالعلم السر نفس النجار كم سلوا يقبلنا ليهم ولا تسألوني مزحف مسكمات تايكون هم يودكم فتش شوي ودنا نفسه وكفنا نفتش تقول إذا هنصحبه الناس what's the motive تدري تكون مجدد على زوجة سنتين ثنا مسكال تنتقل زنتبن دم فقر هيوتو بالإحلاف زرعين فقري ناره السنة مسحبان زلوا ويس كان موتيف السحبان زلوا بهاف تجرب وإذا انتهي كتريقوا وزاهم لو يسك تاكل خوتي غيري مالتي
بلوس كلاوت زي قصة سب كريخ ما تصغي possible يمثلني تتجاجي أروي كريستنا نجاري أتوم نقول تامس عب نجاري أتوم فاشين توصلون هم عينت مالت كل سلسلة عاوز تابعوا أبزمانو تقولون نجار تفتلو سكريبا تقولون نجار أيضا نحن مس كريستوس يسوس عندنا يفعلهم لزينيو سلوا لنا تزارب كله سألات أملاخ دي الناس ولود سلازغنا إنا نقول تانس أروزا زين نفتشوا أملاخ أركب مع أملاخ نتيجة بين كل اللي تنزل من أملاخ كرينا خلصي ما نسقى كل ده من المساحة بتكلم لازم لنا بدحري أزل سني أزل واستعفوا لو يحسب كذا قوي تام السنة سلا بالعلم استر قوي تام استزاربه ويكاني سلا عندهم مستزاربه بس حد حديقهم وقتها سلا غص معنا شو كيلو حديقهم مسكون وقتها تايلو ساعتهم كخت كردت very important question زي تسألوها نفسي قوي تاسي ساعات كي تدليها سخت كي تدليها كلنا كل ساعة expected no سخنا زلال الموت كان هذا المخيط زلال الموت كان رغية تذكر يوم فريسان نقوم يوم ما سخا انجرى هذا النجم مانا مش تقدر تدليه مانا حبس ما يكون رجلهم اليوم هو تعبوا كيسعروا اوكي مانا مجرد بالعقاب مدرك سبق خلنا الكهل اتخاف سمايز ولا مانا تزي اللي خدم تلوس عاد تايز بزلو املاح يقلبهم واقلب تايز بزلو ناي سماي مانا هيبلعها ناي مدري مانا تبلعها تاكسك كنو اقص صبر صباح ندر او نرهب honestly حدا نقدر نقول أبيات كريستيانات دائما ينزل including زازل لنا أبيات كريستيان دائما ينزل نحكي نو نسخة كريستوس يسوس ودي يا أمي كما خمو ناري ناري زحاتك كحتو حتى أهل نعاها فيتك نسخة دفع نا أبو خدم زحاتك أمكم من بيت إينا personal زغنة حبرة بسكويتا زغبرنا سبعة جينا إذا كسر كل ساعة ناي كبير لا تقن بحر النور تاريخ بيت كسر ترى علينا كم كل ساعة على حنيزي بزلا علينا الفايبر بوينت تبصر حتى حتى زورنا إذا لوني جبرسنا إذا بحر زلوا تكرات فرطولهم بيت كسرنا بمزح تاريخ ترى بيت كسرنا تجمروا قلنا نايون جيل ما جيت كذا تجمروا زع تطلع لكم أمنتيو بس جمروا finally the Nabi Udamsi. Let's say charity. لقوا معه مخدام. تعرفكم إذا هاي العقلنا هيستخدمنا يلون يقولها. كنا بدعي كنيستنا علنا لينا. علنا كنتنا علنا علنا. هذا يشارج. كم بيتك سام لا بيتك سام ما يجزي. عدم هذه حاجة. كم بيلا تجمعوا ماني. تحفظنا نمتى Udamsi. ناي إنجران ناي بالعلم ترايحون. charity زمان. شو عسلتنا تقدر لي مس نقول لكم كم زيت إحنا عادي حال نقول لكم كريستنا مالت حابة زي القدس هوت معها سلك معها اللي بالنسبة بكالكوليشن سلابيت زيادة كم زوجها كنا نقول هذا تي في هذا فيديو شانل رينج بس حاله في أوراق وصلنا هبيت كريستيانسي جنزب حزام المصمم تي أقل قالي إزم الشعور لتجنزبهم أنا ما أعرف كيف ننتهي 5 كيلو ولا زمنا طبعا زسنا 5 كم 5 الواي فلتنا كم يقولون لهم
You don't come to the church for the Baratana. Go to business. Business happens. It's easy. Fair, come on, not fair. I bet እግዚአብሔር ጽድቅና ንጎይታ ልልኻ ህይወቴ ክህቤልካ ኢኻ ትመጽእ ካብ ሰብ ክትቀባኮን ካን ትመጽእ ንሰብ ክትህልኻ ትመጽእ ሎሚ ዝሓተኩም ዘለኹ ሕቶኹም ተወሪገ ሓደ ዛንታ ይልብም ኣብ ህንዲ ኣብ ዓድና እኳ ደም ምሻጥ ገላዒ ኣይፍቀድን ሓንቲ ትልግስ ኢኻ መራጅ ኣብ ህንዲ ይፍቀድ ደሞም ሸይጦም መጽሓፍ ቅዱስ ገዚኦም ገጠራት እናኸዱ ወንጌል ክሰብኩስ ደሞም ሸይጦም This is the gospel. ወንጌል አይተሰቡም ክትረክብ ይልካኩም ካንካና ወንጌል ናብ ጎይታ ትመጽእ ክትከውን ክትህብ ክትፈስስ sometimes ይኩም ኢለ ተዛሓተኩም ሎሚ ብትብዓት ኣነ ክህብ ይመጽእ ናብራይካ ሆም ይዝነክር እቲ ጥበብ ብለካ ስለቀት ዝብል ኣባይ ይፍጸማሉ ኢልና ክንዛረብ ንኽእል እዛ ፀገና ሓስበሉ ዘለና ነገር ካለ ከይገድኩስኪ ትዝበለ ለሕጅ ከም ቤተ ክርስቲያን ኣብ ቤተ ክርስቲያን ስፖንሰርሽፕ ይግበር ንስፖንሰርሽፕ ኢሉ ዝመጽእ ሰብ እንድሕር ኣሃልዩ ኣይተይብሎ መዓልቲ ማለት ኦነስት ንኽነብረኹ ቤተ ክርስቲያን ስፖንሰርሽፕ ምግባራ ጽቡቕ ኢትስ ፓርት ኦፍ ዘ ጋስፕል ግን እሱ ጌርካ ጎይታ ተዘይረኸብካ እንታይ ዓብሰልካ ካናዳ ኣቲኻ ናብ ጎይታ ተዘይከድካ እንታይ ዓብሰልካ ሓደ ደና እቃወይ ኮንኩ ዘለኹ ተግባር ኣጸቢቐ ዝድግፎ ዊዛት ሞቲቭ ተመፂና ግን ሓደጋ እዩ ስለዚ ፈትሹ ብዙሕ ነገር ኣብ ህይወትና ንፈትሽ ንስኻ ናይ ዘላለም ህይወት ኣለካ ናባኻ ካባኻ ድማ ናብና ዝኩሪኦም ሓደ ጊዜ ሓደ ጎይታታ ኢሎ ጎይታ ኢሎ ኣቦይ ቀቢረ ክመፅእ ኢሎ ሲና ናብኒ ኢሎ ሙታት ቆር the next person እንታይ ኢሎ ጎይታ ኢሎ ክስበካ የስሉ ገዲፈም ሰለስታ ኢሎ ዋው ሓደ ብጣዕሚ ጽቡቕ ሰብ ረኺበ ኢሉ ጎይታ ክልሎ ዝፅበስታ ኢሎ ቨሪ ክሊር ዝኾነ ናይ ጎይታ መልሲ ማለት ንባኻሉሲ ጎዳጉድ ኣለዎን እዩ ንዕባፍ ሰማይ ከማ መፅለሊ ኣለዎ ምሕደሪ ከዓ ትብላ ፍቲ ሓንቲ ክፍሊ ማለት እዩ ሉቃስ ስለ ንወዲ ሰብ ክልሱ ዝፀጋዓላ ዲኖ የሱስ ታኸዩ እዚኣ ሕቶ እዛ መስ እዚኣ መሊሱ ተተሓስብስ እንታይ ይመስለኩም ሞቲቬሽን ሞቲቭ ካብ የሱስ መፀግዒ ደሊኹም ፕሮባብሊ እዚ ሰብኣይ እዚ ክረብሓኒ ይኽእል እዩ ሓሲብዎ ዝኾኑ ምናልባት የሱስ ኢንቨስተሪ ነይሩ ዝብል ሰበኽቲ ሰሚዕኹም ትረኣኹምኩም ኣታሊለውኩም ኢኹም he was not an investor ሰሚዐ ስለ ዝፈልጥ እዩ ማለት የሱስ ኢንቨስተር ኣይነበረ የሱስ ንብዙሓት ዝፀጉ ግን ከዓ ብስጋ ድኻ እዩ ንየሱስ ከህትመካ ይኮንካ ትመፅእ ንየሱስ ሃብትኻ ዘበለ ክትጎ ኢኻ ትመፅእ ህይወተይ ጥራይ ዘይኮነሲ ኤቭሪቲንግ ንዓኻ ክህበካ ኢልካ ኢኻ ትመፅእ ሶ ሜንታሊትና ክቕየረሎም መዓልቲ ዝደሊ እንካ ደኣምበር ሃባ ክረብሕ ዘይኮነስ ንኻልኦት ምእንቲ ክረብሕ ክኾን ኣለዎ ሜንታሊትና እንታይ ናብዚ ናብ ትደብለና ይትበሉ ሞቲቭ ላግን ቸይትዎ ናይ መወዳእታ how do you respond ጅሎ መዓልቲ ኳሲ ነዛ ስብከተይስ ከመይ ሪስፖርት ትገብሮ ጥሩምባ ነፍሕ ኣለኹ ተይለኩም how do you respond ዕዳ ዘይመሊስኩም ትፅሑፍ ኮቢ ዝብለና ማለት እግዚአብሔር ካብ ከምዚ ዓይነት ወለዶ የድሕና ኣሕዋተይ እዚ ቃል እዚ ልክዕኩም ገይረ ንርእሰይ ይውሰድኩ ልክዕኩም ገይረ ንርእሰይ ዘፅብበላ ልክዕኩም ገይረ ንርእሰይ ዝፈርዳ መጀመርታ ፅባሕ ምትኸይፈርድ ተሰማዕ ዲኹም ህይወትና በዚ መምዘን እዚ ንፍረዳ ዶ ክርስትና ጭቆናኻ ከይመስለኩም ክርስትና ናይ ፀጋ ናብራ እዩ ኣምላኽ ነዚ ዝበልክዎ ነገር ክንገብሮ ዘኽእል ፀጋ ከዓ ዝህብ ኣምላኽ
ስለዚህ ግበር ደይኮነ ክርስትና ኣለካ እዩ ዝጅምር ኣቀኒ ኣለካ እንታይ ኣለካ ፀጋ ኣለካ እቲ ፀጋ ተኻየትለካ ስለዚ እንታይ ኢኹም ትምልሱሎም ማለት بغير من قد يوم تملس how do you respond نسحاق سبقوا قالوا respond زي قبل حقوس كبار قالوا respond زي قبل نحن أخوين هذا قال إذا غير ما كم كمزي يسوي لنا يلاز بعد كفتم عصر تقدر حاراتي حد اللي يحكي يسوع سرع وهانو يفضل يرو يفضل يخلص عسكر بزولته كان حاجة يسوع كان يفضل يرو يسوع نيودا سلزي قالوا do you think if you were to يسوع نقدر يمسكه على هذا كذا قمنا حسنا شعاد زي تقاري ناس we are safe إلا نحسته هنا no بالحريقة خالد نسو محفوظة مسوي أمة نبرة كافت محفوظة يسرق نبرة لو يسحفون كمان عند أخ كم زيسان عند أخ كم زيسان لذي بنختيزي تامسي كنا كويس أنت هم سأبوزه what's the motive behind إذا تبدأ ناخذ فتشان كنا لسان كبار الذي أدخل ملسخ أخذ كبار شو تصبح تبغى كل الإنسان እግዚአብሔር ለው መዓልቲ ተዛሪብኒ ኢልኩም ትሓስቡ እንዳልኣኸምኩም እንዚና ክንፅሊ ኣብ ዘለና ክንስኢና ሞ ክንፅሊና ብሕብረት ንሕና ውሉድ ኣምላኽ ኢና ስለዚ ኢኻ ንፅሊ حوالي بولس بزحات ناطقمكم رأسي هبوي بنتخيكم كيكون رأسي سكيون الزون الله بتزايد تاي قبل كان بزح تقيم كان تتدربها تاي قبل كي بزح زميركي بزح عقلكي تتدربها This is the standard of Christianity. Like Christina, Meleki Exi. حاسب لك ناوش مسكين لو ما عندي نابغ مسكين تملسوا حق زي الله
ኣብ መስቀል ዝተኻዓወ ደም ሓጢኣትና ዝተሓደገልና ህዝቢ ኢና ምስ ኣምላኽ ዝተዓረቕና ህዝቢ ኢና ምናልባት በዚ ጎደና እዚ ንኸይድ ንሕብር ኣሃሊና እዚ ዝተጋገየ መንገዲ እዚ ክንምለሰሉ ይግባእ ፊክ ካብ ሕጂ ንዮ ኣነ ንኻልኦት ክጠቅም እምበር ንኻልኦት ንበረኸት ክኸውን እምበር ንኻልኦት ክተርፍ እምበር ኣነ እንታይ ይኸውን እንታይ ረብሓላ እንታይ ክጥቀመላ ዝብል ሜንታሊቲ ካብ ርእስና ክወፅእ ንፀልእ كم كالئ ونيرون تلا خوينو كم تصبق زي كونه ولا نيرون تلا خوينو لو مغنا خيلاني دغنا يحدث الله ناي زلالم هيوت قال الله كانس سات عمرها هيوتي كله تغيره اب عالم كيده خربو زي كل ابها الله ويتا يسوس استخاب كله تبلت امين كاب دك سب اسخات تصبق الى زمان اسخات تصبق كاب كله اسخات تصبق وقابه خاصبق اخاده لي مص الله ويتا يسوس هاليلويا نابخاي مصالحون بلو እግዚአብሔር ይመስገን ነው ኪዳኔ ሕድስ አለው ናልባትም ተለናግረን ተራ ሆይና ሕጅም ሕድስ ወልኹ ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ሓደ ጊዜ ጸልይ እግዚአብሔር ይመስገን አላውና ሁሉና ሓፋብልና ሕድስ ወልኹ ኪዳኔ ናብኻይ መጻለሁ እንደገና ካብ ኩሉ ንስኻት በልጥ ካብ ጥበብ ናይ ዛመት ጊዜ ንስኻት በልጥ ካብ ሃብቲ ናይ ዛመት ጊዜ ንስኻት በልጥ ኣበኻ እኮ ሃብትሎ ኣበኻ ጥበብ ኣሎ ኣበኻ ኩሉ ኣሎ ቃልካ ሓለፋ ሽማግሌታት የለብመኒ ኣብ ዓለም ጥበብ ሳንኩል ተመሰለኒ ግን ኣብ ቃልካይ ዝጠብብ ናበኻ ይመጽእ ኣለኹ ሃሌሉያ ምናልባት ክጸግብ ኢለ መጽእ ተረኣኹኩ ግና ከቅድም ንዓኻ ብምድላይ ዝስእኖ ነገር የብለይ ኣዕዋፍ ሰማይ ኣይዘርአ ኣይዓፅላን ኣይ ሰማይ ኣቦ ንመግበን እዩ ንስኻም መግበይ ትህበኒ ኣምላኽኻ ግና ከእግዚአብሔር ሆይ ቅድሚ ሁሉ ንዓኻ ይደልያ ኣለኹ ቅድሚ ሁሉ ብልሓንካ ይደልያ ኣለኹ ቅድሚ ሁሉ እቲ ንዓይ ንድሕሪት ዝጎነተኒ ካብኻ ዝፈለየ ንሓጢኣተይ ክእለየለይ እደልያ ኣለኹ ንበሎ እግዚአብሔር ከም ዘለኹ ናባኻ ይመጽእ ኣለኹ ሃሌሉያ ሕድሶ ኣለኹ ኪዳነይ ሕድሶ ኣለኹ ናባኻ ከም ዘለኹ ይመጽእ ኣለኹ ሃሌሉያ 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 ሱሙን ያፋተ ኣብኻና ዝድግፈና ዘይብርማና ከምናይ ዮሐንስ ትመስል ነገር ምን ተራአሉ ንዑ ዝድግፈና ኣምላኽ እዩ ሃሌሉያ ሳብ ሽበት ሳብርግና ይስከመኒ
ማለት